ኣብ ታሪክና ዘበን ካርቦን ዘበን ኣካሒዳ ዘበን እን ዝበሃል ኣሕሊፍና እንዲና ሕጂ ከዓኒ ዘበን ኮሮና ንሓልፍ ኣለና ድሕሪ መዋእል ከዓኒ ኣብቲ ግዜ ዘበን ኮሮና ዝነበረ ጂ እንዳተባህለ ይኽብረየሉ እዩ ክሳብ ለይቲ ሎሚ ክልምኖ ወይ ከማሕፅኖ ኢለይ ሓሲበ ዘይፈልጥ ሰብ ከማሕፅን እዩ ከምኡ ድማ ንሕጂ ዝሓለፍኩ ራዕድን ፍርሕን ጭንቀትን ዘብፃልካ ተሞክሮታት ዘለሉ ሰላም ሰላም ከምዚ ሎሚ ኤርትራ ዘላቶ ኩነታት ከቢና ዘላ ኣይትብቶ ኣይትውፅእ ዘይከነቶ ምሩፃት ሰባት ዘይኮይኑ እቶም ካልኦት ከምዚ ሓፁር ዘለዋ ዓዲ ክርኣትዋ ይኽእልን እንቶም ኣብኡ ዘለዉ ክወፅላ ዘይክእሉ ዓዲ ኣብ ኮይና ዘላ ሓደ ጋንግስተር ቤተሰብካ ወይ ትፈትዎም ስድራኻ ወይ ኣሕዋትካ ወይ ቀረባኻ ሒዙ ንዓ ተደራደረኒ ገንዘብ ክፈል ነፃ ክለቆም እንድሕር ኢልካ እንታይ ትገብር ንዑ ክቢርካ ይኩንካን ወይ ንዑ ብነብስኻ ፈሪህካ ይኩንካን ግን ነቶም ኣብ ኢዱ ሒዝዎም ዘሎ ንዖም ክጭቅነሎም ዝኽእል ካልእ ሽግር ከምፃሎም ይኽእል ኢልካ ካብ ፍርሂ ናቶም ሓልዮት ሒዙካ ምስኡ ክትዘራርብ ትግደድ ኢኻ ኤርትራውያን ጀሆት ተታሒዞም ኣለዉ ኣብዚ ኩነታት ንሪኦ ዘለና እንታይ ከም ዝግበር ዘሎ ብዓዲ ብዘይካ ፕሮፓጋንዳ ካልእ ኣይንሰምዐና ወይ እኳ ደኣ እዚ ካብ ኖርዌይ ኣትዩ ዶ ካብ ገለመለ ኣትዩ ይበሃል ኣሎ ረኺቡ ፀኒሕና ዝብልዎ ዘለዉ ህግደፍ ከመይ ገይሩ መፅእ እዚኣ ክፈልጥ ኣይከኣልኩን ዘለኹ ካብ ኖርዌይ ከስግረዶብ ዲ ወፅኡ ከይፈለጡ ንበል ንኣብነት ፅባሕ ንግሆ ፎሲ ናይ ኮሮና ተረኺቡ ብቐሊል ዋጋ ክግዛእ ይኽእል እንተተባሂሉ ኤርትራውያን ወይ ፈተውትናን ቶም ኩሉ ግዜ ብልሙድ ምስ ጠመና ጠሚና ንብሎም ምስ ዓርቅና ዓርቅና ንብሎም እንተ ሓመምና ከዓ ንዕፈውሱና እንተ ተባእስና ከዓ ንዕረቁና ንብሎም ሕጂ ስሳቶም እውን ምናልባት ዝፎሲ ክንሰድድ እንተዝብሉ ክንደይ ሕሙማት ኣለዉ ክንደይ ፎሲ የድልየኩም እንተ ተባሂሉ ከመይ ጌርና ንምልሰሎም ናይ ሕክምና ሞያ ዘለኩም ሰባት ወይ ኣብ ከምኡ ዝተኣሳሰረ ናይ ጥዕና መዳያት ትሰርሑ ሰባት ከም እትፈልጥዎ ዝኾነ ከምዚ ነገር ክርከብ ከሎ ስታቲስቲክስ ናይ መጨረሻ ኣድላይ ሕጂ ፎሲ እንተተሓሲቡ ንኤርትራ ህዝቢ ኤርትራ ክንደይ ምዃኑ ይንፈልጥና ኣበይ ከም ዘሎ ኣይንፈልጥን ኢና ስለዚ ከምዛ ዝበልክኹም ወላ ፎሲ ገዚእኩም ሲስዶዱ እንተዝበሃል ክንደይ ከም ትሰድድ ኣበይ ከም ትሰዶ መን ከም ዘመሓድሮ ኣይንፈልጥና እቲ ናይ ጥዕና ዝበሃል ኣምናኖር ሕሰን ድያ ገለ ትበሃል እያ ዘላ ብዛዕባ ካብ ዘይሰምዕ ስነዊሕ ገይረ ኣለኹ ሕጂ ሳድያ ተካይዶ ዘላ ወይስ ከምቲ እዚ ትሪሪን ዝብል ሙዚቃ ናይ ካቢነ ኣኼባ ገለመለ ዝበሃል ኣብኡ ሪኣ ነርማ ሕጂ ሞ ከምኡ ከማን ገዲፎሞ እዮም ዘለዉ ስለዚ መን የካይዶ ለተዓዲ ኣይንፈልጥና ኣነ እታ ዝፈልጣ ግን እንታይ ኤርትራውያን ጅሆ ተታሒዞም ኣለዉ እዚ ኩሉ ዓለም ከልበትበት ክብል ከሎ ቴርሞሜተራት ተኣታትዮም ኣለውን ካ ሰማዕኩልካ ዝሓለፈ ግዜ ቴርሞሜተር ተኣታትያ ምትእትታው ደልያ ካምፔይን ፕሮጀክት ኮይናስ ቴርሞሜተር ተኣታትያ ብዙሕ መሳለጥያታት ብዙሕ መሳርሒታት ተኣታትዩ ኣሎ ኣብ ዝሓለፈ ግዜ ዕለት 17 ወርሒ 3 ዕለት 19 ወርሒ 3 ዝነበረ ኣኼባታት ጥራሕ እዚ ትሪእዎ ዘለኹም ኣብዚ ግዜ እዚ 6 ፊት ዶ 2 ሜትሮ ርሕቕካ ደው በል ዶ ትንፋስ ኣይትቀራረብ ደገለመለ ዝበሃል ነይሩ እዚኦም ግን ጎኒ ጎኒ ኮይኖም ኣኼባታት ገብሩ ኣለዉ ኣብ ኩሉ ቦታ ኣኼባታት ትኸልክል ይዳርጋ ኣነ ምናልባት ቶም ኣብ ስዊድን ኣብ ለንደን ኣብ ጀርመን ኣብ ገለ ዘለኹም ፈተውተይ ክሪኦኩም ደስ ምበለኒ ነይሩ ንዕለት 19 መዲበ ነይረ ክገይሽ ግን እቲ ኩነታት ስለ ዝተቐየረ ተወዚፉ ተሪፉ ኣሎ ምናልባት ደሓን እንድሕር ኮይኑ ኣብ ዝመፅእ ዘሎ ግዜ ንራኸብ እዚ ኮይኑ እቲ ኮይኑ ግን ብጣዕሚ ዝሕዝን እዩ ምክንያቱ እቶም ኣብነት ክኾኑ ዝግብኦም ኣብነት ይኾኑ የለዎም ኩትር ፍርሒ ፅቡቕ ኣይኮነን ራዕዲ ክኣትወካ እሞ ኩሉ ናብራኻ ቅየር እሞ ብሰንፈላል ክትነብር ፅቡቕ ኣይኮነን ግን እዚ ንሪኦ ዘለና ሕጂ መረጋገፂ የብልናን ካልእ ንፈልጦ ነገር የብልናን እንተ ሓንቲ ክንገብራ ንኽእል እንታይ እቲ WHO ናይ ዓለም ናይ ጥዕና ትካል ናይ UN እሱ ብዝበሎ ኢና ክንከይድ ዘለና እቲ እሱ ዝቦ ዘሎ ሬኮመንዴሽንስ ከዓኒ ንዑ ኢና ክንትግብር ዘለና ካልእ ኣፍልጦ ስለ ዘይብልና ወይ ካብኡ ዝልዕል ስልጣን ስለ ዘይብልና ግን ምናልባት እዚኣ እትብኡ ዘሎ ወያነ እንድዩ ተድራሳት ሓኖም ወያነ እዩ ስለዚ ወያነ ስለ ዝኾነ ናይዚ ወያነ ዘረባ ሰሚዕና ዶ ክንከታተል ዝብል ኣተሓሳስባን ክህልዎም ይኽእል እዩ ምክንያቱ ናይ ቆልዓ እንተተሓሳስብኦም ኣብ ታሪክና ዘበን ካርቦን ዘበን ኣካሒዳ ዝበሃል ኣሕሊፍና እንዲና ዝሕረስ ኣይነበረ ዝበቁል ኣይነበረ ሕማም ተላገብ እውን ክንደይ ቁሸታት በሪሱ ክንደይ ሰብ ኣብ ዘይቦትኡ ከይዱ ክንደይ ሰብ ክዒዙ ካብ ቦታ ናብ ቦታ መዓት ዝተፈናቀለ ሰቡን ኣሎ ዝመበል 19 ክፍለ ዘመን እዩ ነይሩ ኣብቲ ግዜ ጣልያን ዝመፅሉ ግዜ ኣብኡታት ኣቢሉ እዩ
ብዙሕ ሽግር ነይሩ ብዙሕ ጥሜት ነይሩ ኣብ 30ታት እውን ጥሜት ነይሩ ይበሃል ብዛዕባ ብዙሕ ክዛረባ ኣይክእልን ብዙሕ የብለይን ሓበሬታ ዘበን ኣካሒዳ ዝበሃል እውን ነይሩ ሓውኻ ዓርክኻ ጎረቤትካ ትኽሕደሉ ነፍሰይ ጥራሕ ትብለሉ ግዜ እውን ነይሩ ዘበን ኣካሒዳ ተባሂሉ ዝፍለጥ እዚ ሕማም ለበዳ ወይ እዚ ናይ ጀርምስ ቫይራል ናይ ቫይረስ ዝኾነ ነገራት ሕማማት ክመፅእ ከሎ ኣብቲ ሕብረተሰብ ብዙሕ ለውጢ ዘምፅእ ሕጂ እቲ ሓንቲ ዓነቐ ነገር ክንበልኩም ዝኽእል እዚ ዓለም ከምቲ ቅድሚ ኮሮና ዝነበሮ ኣይከውንን ብዙሕ ነገራት ክልወጥ ብዙሕ ለውጥታት የስዕብ እዩ ስለ ብዛዕባ እዚ ጉዳያት እዚ ትግደሱ ሰባት ጋንስ ጀርምስ ኣንድ ስቲል ዝበሃል ብጃሬድ ዳይመንድ ተፃሕፈ መፅሓፍ ኣሎ ብጣዕሚ ሪኮሜንድ ዝገብሮ ከተንብቦ ብዙሕ ሓበሬታታት ክበና ይኽእል እዩ ዝጉዳይ እዚ ሕጂ ከምቲ ዝበልኩኹም ንመን ኢና ከነማሕፅኖ ነታ ኣምና ኑር ሕሴን ትበሃል ሚኒስተር ዝብልዋ ኣኼባ ክገብሩ ከለኹም እንድዩ ከምዚ ናይ ቻርሊ ቻፕሊ ዝብልኩኹም ወላ ፋኒ ይኮነን ኣይስሕቅን እዩ ወይ ኣይሐጉሰካን እዩ ፀወጎገይ ኩላ ከምዛ ቤት ትምህርቲ ዲክቴሽን ትወስድ ዘላ ወረቐትን ቢሮን እዮም ዝሕሉ ግን እሱ እውን ጠፊኡ የለን ሕጂ ሙዚቃ ኣሎ ብድሕሪት እቲ ሳያስ ይብል ይዛረብ ድሓን ንሱ ይትረፈና ብእግሪ መገደይ ከኣኒ እዛ ሰብስክራይብ ትበሃል ነገር ኣይትረስዑ ኢኹም ብጣዕሚ ፅቡቅ ኢና ንኸይድ ዘለና ይቐኒየለይ ሕጂ ገለ ኣብነታት ክነግረኩም እዚ ፍርሂ ብዙሕ ራዕዲ ምጥንቃቕ ፅቡቅ እዩ ግን ኩቱን ራዕዲ ከኣኒ ዘድሊ ኮይኑ ኣይስማዓንን ስዲ ንኸይድ ወይ ኩሉ ነገር ኣይግድሰና ንበል ኣይኮነን ብWHO ዝበሃል ዘሎ ብካሊእ ፈላጣትን ሰብ ሞያን ዝበሃል ዘሎ ምክርታት ንሱ ተገዲስና ክንሕዞ ክንክእል ኣለና ፅሬት ንኣብነት 10 ግዜ እዮም ዝብሉ 10 ግዜ ወላ ንተሓፀብ ኢልና ሶሻላይዜሽን ንግደፎ እዚ ስቑኢልካ ማሕማሕ እዚ ብዙሕ ክቕየር ዘለዎ ነገራት ስለ ዘሎ ንዑታት ክንክተል ኣለና እዚ እንዳተኸተልና ግን ሳይኮሎጂካሊ ከምዚ እሱራት ኮይና ሞራልና ወዲቕና 24 ሰዓት ኣብ ሽቐልቀል ክንነብር ከኣኒ የብልናን እቲ ዘድልየካ ትገብር እቲ ካሊእ ከኣኒ ካብ ዓቕምካ ንላዕሊ ዝኾነካ ካብ ዓቕምካ ንላዕሊ እዩ ግን እተን ዓቕምካ ዘለዋ ትገብራ ኣዕቀለሃ ወተወከል ዝበሃል ዘራርባ ኣሎ ማለት በዓል ገመል እንተኾንካ ትምስላ ናይ ገመል እንድዩ ሓደ በዓል ገመል ድሓን ኣምላኽ ሕልወለ ኢሉ ኣብ ሜዳ ገመሉ ገዲፉ ኣይከይድን እዩ እንታይ ደኣኒ እንታይ ዝበሃል እሰራ እሞ ድሕሪኡ ኣምላኽ ሓልወለ ኢልካ ፀሎት ግበር እዩ ዝበሃል ግን ንስኻ ከይኣሰርካ ኩሉ እቲ ስራሕ ኣምላኽ ክገብረልካ ኣይትፀብሕ ሕጂስ ብብዝሒ ካብ ዓድና ክንፈናቀልና በቦትኡ ክንዝርእን ነዊሕ እንድና ጌርና በብ ዓቕምና በብወገና ብዙሕ ተመክሮታት ዝርኢና ኣለና ኣነ ተን ዝርኢኹን ተመክሮታት ከካፍለኩም እዩ ምናልባት ከም ኣብነት እንተኾናና ኣብ ስዑድያ ዝነበሩ ኩሉ ግዜ ሽዑ እዚ ናይ ኤድስ ናይ HIV ዝበሃል ሕማም ብጣዕሚ ገኒኑ ነይሩ ከምዚ ሕጂ ሰብ ዝስምብዶ ዘሎ ከምኡ እዩ ነይሩ እቲ ሂስቴርያ ፓኒክ እቲ ሕማም ናይ ኣፍሪቃውያን እዩ ካብ ኣህባይ ኣፍሪቃውያን ዝወፀ እዩ ስለ ዝተባሃለ ኩሉ ፀሊም ከምዚ ኤድስ ዘለዎ ጌርካ እዩ ዝቁፀር ነይሩ ቴሌፎን ኣይነበረን ከምዚ ሕጂ ልዕል ኣቢልካ ቴሌፎን ምድዋል ዋትስኣፕ ወላ መሰንጀር ገለመለ ኣይነበረን ኣብ ስድራ ክትራኸብ ክትደሊ ከለካ ኣብ ሴንትራል ትኸይድ ሴንትራል እንዳ ቴሌፎን ኣሎ ኣብኡ ትኸይድ ሕጂ ካቢናታት ኣሎ ንኣሽቱ በቃ ሜትሮ ብሜትሮ ዝኾና እየን ተን ካቢና ከድካ ኣብኡ ትስራዕ ተሰሪዕካ ኣብዝን ኣብዝን ክድውል ደሊ ኣለኹ ኢልካ ቁፅርካ ተመዝግብ ገንዘብ ትኸፍል ሽዑ ከይድካ ኮፍ ትብል ድሓር ትፅዋዕ እሞ እከለ ካቢና ቁፅሪ ክንዚ እተብሉካ ኣብታ ካቢና የመሓላለፉካ ተዛሪብካ ትወፅእ እዚ እቲ ኖርማል ዝነበረ እዩ ኣብ ግዜ ኤድስ እምነት ናይቶም ክለርክስ ቶም ገንዘብ ዝቕበሉ ቶም ፀሓፍቲ ገለ ዘለዉ እቲ ረኣይኦም እንታይ እዩ ነይሩ ሕሹኽሹኽ ብሉ ፀሊም ክመፆም ከሎስ ገፆም ፅውቅ ይብል ከምዛ ሕማም ሒዙ ዘልግበሎም ዘሎ ከምኡ ኮይኑ ይስምዖም ሕጂ ብዙሕ ዲስክሪሚኔሽን ነይሩ ከምዚ ሕጂ ቻይና ዝገብርዎም ዘለዉ ቻይና እንዳበልካ ኣብዚ ሕምሻሎ ብዛ ዓዲ ኣብ ኢትዮጵያ እውን ከምኡ ገኒኑን ለሰሚዑ ኣለኹ ዝኾነ ፃዕዳ ሕጅስ ኣብቲ ግዜ ተፀለምቲ ብጣዕሚ ሕማቕ ኣተሓሓዛ ሕማቕ ኣረኣእያ እዩ ነይሩ ሽዑታት ሓበሬታ ስለ ዘይነበረት ሰብ ሓንቲ ይፈልጥን እዩ ነይሩ ሕጂ ሰድያ ሓደ ሰብ ኮፍ እንተኢልዋ ኣብ ድሕሪ ከይድካ ኮፍ ክትብል ትስከፍ ኢኻ ኣብኣ ዘፀንሕ ገለበት ዝስረኻ ብኢድካ ገለ ጌራ ትሓልፈካ ኣይትፈልጥን ኢኻ ኣብዚ ካቢና ክትኣቱ ከለካ ከኣኒ እታ ገዛ ተዓፅያ ስለ ዝኾነት ሓንቲ ሜትር በቃ እንታይ ከምዚ ሳፅን ናይ ሬሳ እያ ትመስል ከምዚ ኮፍ ኢል ኣብኡ ክትኣቱ ከለካ ሕጂ ትንፋስ ገለ ከይመፅካ ማዕፆ ከምዚ ከፊትካ ትስከፍ ቴሌፎን ክትሕዝ ከለካ ትስከፍ ክላ ገበካ ይመስለካ ከምኡታት ስክፍታታት ብዙሕ ነይሩ ሕጂ ካብቲ ንሪኦ ዝነበርና እቶም ገንዘብ ዝቕበሉ ቁፅሪ ክትነግሮም ከለካ ከምዚ ኢሎም ርሒቆም ይመፅለን
أبز صحفون تقصر خبلوها تصحفوش جنزب كفل بخا جنزب تخفل نزا جنزب كا بخسا جيرم بزصفهم جيرم زلعلو عهم جيرم اندافهم فنو فرهين شقلوتن زنبري نمجلاسي قال أي كأني أب مجرشة سمانياتات عراق نكويت أبز حازت اللو جزء كم أغاني أب أنيري حجي تزرعنا أنت مسلكم نجوهس عشدشتي يتسب زفلت بزعباتي متكعتي عراق كمزاتو تعدي أنا نايتز قمت زنبركو هنسا ناتو وارديا زنبري إيراني إيران كأني مس عراق ناي 10 عامت وقع شعو يوم درجة وديهم زنبرو حجز فر نداغله مسيو انتي ترغيبو بللغوس سدام عملها مسيو آتيو خيزوا قليل سود تربشو عقل تصيبوا شعو خاب أسرح بس كيدي نسرح كخيد ساعات وسيد اللي عم خاب أسرح دقاين وحين ينيرو استقل بطع مكاين زنا دا مكاين وتهدر بزخي ناي عراق بزقويو ناي كويت بزقويو نفرت تقل ملي ربشة خوينو تشعون قوهم anyway فرق معالتي دحري 6 ساعات كانت تترغبوا مالتي التعدي 5 أو وقع عمتات زقبلت مسيلا مزمات تجميرو سرقي فرهي بوتا واردياتات كمز بلوكو عينت كمز ناي قفا شعبي أزقبرو خم بوتا نيرو حجز تعدي رعدا أتيوه اتزخف أجن حجي مسزين أي كورونا تأساسي رخزار وزدل زلوخن كانوا سلكم ناي كويت دينار أبتجزيتي $3 قلم لنينا $3 فرقان نقوله أبو تاتا بيلي نيرو دشرف زنبري ناي عراق جن بحدا $10 دينار يمثلني نيرو حجز ناي عراق دينار ب10 سنتيم هتجزء ولا 15 سنتيم وجا نيران بالعكس تناي كويت زنبري سنستن فرقان نيرو حجي شعاتها مجمري أواج جسد وان تايم ناي كويت دينار زبها ليلون كله بإيكولايز جيرمو ناي عراق ناي كويتن دينار حدا يتباهيلو سلازي تبقيدنا زنبرة جنزب ويتي بانكلو زبلو زنبرة سب دواع واحيلو واقو قديلو دحري قرب معالتات بانخ توسط 5 ساعات 4 ساعات تسرع على الجزية متسيقو كيت كشين انت دالي خاوين غاز ببومبولا زرقح لاين يلن نعوخ تجزء ويمكن دي جبو خندي صحري خندي شجري ولسكم الله خمتي دقاقي مازلتم بحالكم زنبركو ناي عواتي ناي دونيشن وفرا جينا قصالي يزلو كساب حجي وفاز جوركم يغني لنا دحنتو متكاتارو خبلو اتم زي وزي ولكم كاني حاسس بولو اذا قداي اذا كانت زي تباهيلو كخبت لازخ الحجون جنا حاجزكم كل حتى دينا لينك تحت قبر لكم ايه ببع امكم تكافلوا ان تصوعكم يغني سلازي ناي حق البونت نحدا هاجر كساب كن نمتاي كم زهاسيو بزي قداي زخن فلطو نخيلنا مخنياتو إرترا انت عينت حمام اللوا انت عينت حمام يبلان كنفلت عين خلنا زي حمام زاتي لودو اي اتونا لودو بزيكا بتملحاس ناي منجست انت زي كوينو بخالق مسعنا سلازي كل نعوقا سلازينا امنين قبلونينا اني قبلونين جزاري سي تحبريتا حدا ملحاس بتمنجست زوها بنا انت زي كوينو انا اي امنني حسوت سلازخوني حجي ناتو زقالعو وينعو زطمت كم كنترول فري بريس انت زي يلو اذا نجرات زي تحقق تفلطو بتاع اصقام سلازغوني برافدا يبال نيرو اي سوفيت برافدا ذا تروث مالتي حجست حقي امزغوا نيرو مزخ انا ناتو حداس اريترا بتجري حداس اريترا بتجرينيا اريترا الحديثه بعرب ار تي في قال كله بحدي دمص زارب سلازغوني اي تامنوني خا ولا حق تلوس تطراطري خا مخنياتو خالي انفورميشن معو زدقف سلازي بلنا وي نصا خوينو زرغاق صلا سب سلازي بلنا نصا بريس بزي زدلي كمز حجي خوينا زلنا اي مخنا نيرنا انت كمز غبر زلب تعدهم فل مخالنا نيرنا غنا يفلطنينا حجم بار حدا جهو حيسكا شقط حيسكا ابرؤس تخيلكا خمز غيركا قاتا بيتكا حيسكا فنو انت بلكايو اي فنوون يتادليتو خير خبي حجي تايدو خدكم سلازخيل كمز عينت فيروس كمص كله ات فيروس يطقمو مخنياتو خلاص حجست فيروس حق غبريلتا شقط دربيا ايدي عرف صاوعي عرف تي فيروس كاني سب شقلقل سلازبل ابكالي سلازي حسب قرب يريح نسو عد هلو خيد ابا تطنققو لنفسي كلاخل نتخالي كان انت كم زغبرو إذا زغلكم زنبركو هنا تابيك بتصحي أبتا كما حصني زولكومي أنا نعب عرقن كاب علتات حدا معاكس بجاها إلي كلمنو أب حنقولي ما تسيني فلتن لو ما جالس كخفتني ليه من البات ما لساخهم كفتني ليه تمال اختي
تبصحو أي تبصحو أي فلتني جن كنت بصحو تسفان دا قبركو التم سريتي خالون اليوم نتم حلفتهم يسدلهم تم حلفتهم نتم حلفتهم يسدلهم كم قال جرو أي يزل لك هذا اللي سمع يقولوا من البات I don't know عاد زي يقولون إني أنا بزح عندي وبسرح بزحي وبزخلل إلى يقعد قال ما لي يقعد كل جزء والله سري زي كير مسكينة من البات كم قال جرو جزين ترى خبي ويتازربا همان ولا تصم أنت أيلون تصم عازي أنزي أنا أيلون كنا جرو أنت خالو تسفق بربوء يا خالد الزرب زلهم أنت هيكم لدل مسلكم نهي وتكا أبهي وتكا ملؤسي حنت معلتك عنا زلوا صراحة حنت معلتش روحكم حنت معلتي صبق كبر حنت معلتي نزه زبخ أحبس حنت معلتي تخيل أي لو بدنا جن إذا لومس كنا زه زبي هذا خاب تقبر زلوا أنتاي كم زمسلني كم تتويانا حلافي زلوا ناي WHO تكال زولو عندنا عن كتل سوري يتحازلنا كتولا ويانا يهود كتلنا ريكومنديشن لاي WHO و دايركتيفز تقولوا نعو اب قبر خمس وحل كترجاجس كتيلا قال اي ازم اسرات لقق من البات حجس وبا انا عدخلكم ايدليني بز كل سب كل لابد سلازي قال مليل كمان ولا تمكح كمان اوصايهم دحنا اوصايهم ترى ولا أن نفسها كريديت وسيتك خمت أنا العلي كم زي سلز خونك وأيو أنا كوزي بحمام دلور تبتعيات كل تسلز حمومت تم كل حمو يد اليوم من يقول ملي الكاس مخنيات رفيقة نفسها كريديت وسد الله غيرك أو صايو إذا سوا زبها زلوا نجر أبز ولا ريستوران تعال شو بيت تمرت تعال سيلو سوا عصوا كيدو بصدرهم بقولهم حنا تركوا لهم زي حمام قال ملي مستفي شو تركوا لهم كيدو جزاهم كيدو حاو أجاودو خيتو وصول كاب جزاهم كيتوصون ولا تم زقفوا مش علىهم تم زقفوا أنغولا دا بلوم سكين كسابسون كلام كمان تقبروا وزنوركم هذا سب بزي أجل جرو هذا بزي أتسمع لكم مش عدت عاشون لكم كم أجركم كحاجة صوت عادي سووا يمكن تسوون صوت أنت هيك كيفو خم تخل جزء تقبرون عاد تخل جزء مساعد سهم عندهم حاجة السلام أنت زي عصوا إذا هلايات ناتكم كأنتم حلفت زبالو خان عند أول تقونا بينهم أخيباتات زقبر زلوا خاني أخيبا يترفكم أنت 4 عامات تأكيبكم سبد أنا تم تقاوموا يبل كوينهم بل عسرت عسفنا تقاوموا سخمتكم تأكيبهم سئلي إلك أقول لا حراك قدس أتصوّقا وخفت من سبالنا ولا تسايب لأمري وخفت من القرب معرفوا كمان تأخيباتات تقدفكم مغنيات تحقسوا ودويلوس انداس حق خمس اندابلت تأخيبا استسأل سبري إيه فلتن كل تتصوّقوا كمزا مرد زنجر كايو ويدما تصبح تموت خازوال كاي بقى إلو بقى 50 تنبي بروحنا كوب خوين زسأل حجز دسايب لهم تأخيباتاتون أترفوا لهم كم يمثلنا أني سلازي تخلو مدكاز دلي آتو إساياس حانت بروميس كأقدر الكاني آتو إساياس كولك أزي أنت جيركا إذا أب عرجن تبلكال I promise إذا لكاز اللهو اندحري أب قبرو عيلا نعم كان تقبره يقول قرب حلنا خا خمسة قرب نايس بنا أي سنة كاني قرب قلي سنبرات نفسه زي حق خسله زي اللو من هالبات زي كاني ساب زي حيو لومس روح سب خون لومس النازل لو سقم تخوس ديلكا قرب كمس سندابلكا تحقسكا أو صايو زسب دخنا خلنا قد محجز أرفع كايو يأكل حج خانة خالد سب كي كفانا إذا أنت غيرك خاني I promise you أو عرجين زول قال أي بلان يعني إساياس كله كاي نربع دحريو أبتازنا وراني ولس إذا تروسيو ولا تقدم كمان سبوق إن شاء الله كلتي سراويتي واقع نبزنا يروما أنا قلمنا تريوت هون هذا من الأخت أوكي سيس فاير نقبل نخل تسوون كسب بعال زحلف ويكسب كم زز خون قلما لي بارو أوكي حرة إلو أونر بخبرة زخوني زي وقني يحز يسمون نخل تسمون قبل أنا فاني تروس لك الخزات أجمع زي أخساب تحلف تروس شنكم لكم عرجنا يملك 4 وحي دحريو أبزنا برناين ولس إيش رأيك؟ إذا كلهم تسمعوا زلوا 5 دقيقة مو تريب اللي ولا يتراترني كلا سالح كاني إذا خصم عيلدي زبلوا بجا خنا عاتهم تقادنا يلا زبلوا ما الحسن كم زعفوا ورا مسكرني حج السخاء
ካብኣቶም ንላዕሊ ኮንካ ከምቲ ዘይሓስቡካ ዝነበረስ ሰርፕራይዝ ዝግበሮ ምስኪ ሓንቲ መዓልቲ ኮነ ስራሕ ገበልኩ ኣማቶም ካልኦት ዘለኹም ብዙሕ እንዴ ተዛሪበኩም እዚ ዘረባ እዚ ካባይ ክወፅእ ኣይነበረን ካባኹም ክወፅእ ዝነበረ ግን ንዓኹም እውን ከምኡ ቁሩብ ራሕርሑ ቁሩብ ሕልና ግበሩ ንበልኩም ብዝተረፈ ተማሒርኩም ኣለኹም